پنجگور ءَ توپانی ہور ءُ ہرگ ءَ مخلوق ءَ را مزنیں تاوانے رستگ۔ پنجگور شہر ءُ ہاسکار پنجگور ءِ دمگ پروم ءَ توپانی ہور ءَ زمیندارانی سولر، زمیندارانی کشت ءُ کشار ءُ گس ءُ جاگہ ءُ بازیں چار دیواری ہم کپتگ ءُ نقصان بوتگ انت۔ اے بارے ءَ یونین کونسل پروم ءِ چیئرمین رسول جان ءُ اے دگراں گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ اے انویں ہور کہ اتکا شما درست سرپد اے، پروم ءِ تہ چی مزنیں تباہی کرتا۔ مخلوق ءِ سولر، فصل تیاریں، گلہ تیار بوتا، گلہ ختم کرتا اور آئی کہ سولر پرشتگاں، ایشانی فصل نوں مچ ءَ تیار ایں، مچ اتکا برابر ایں، نوں کہ شام مدے مچ بھی، مچ ءِ فصل بھی خراب بھی گوں۔ اور باز چہ غریب ءِ گس آں، گسانا ہور ءَ چھتانی دور داتا، چھت کپتگاں، چار دیوالی کپتگاں، مزنیں تاوانے، مزنیں نقصے کرتگی۔ ما گوں بالائی سطح ءُ میر رحمت صاحب ءَ، اسد صاحب ءَ ریکویسٹ کناں کہ شیں تاوان ءَ پورا بکناں اور اے غریبانی بزگانی ہرچ کہ نقصے بوتا، شیں نقصان بدیاں۔ ہورے آہتا، ہمے سولر، چیز، سامان درا پروشتگ انت۔ ما غریبی مردماں، ما وام شام کرتگ، تنگی وام اش مرا براں۔ نوں ما ناامید ایں، نوں ہمے ہستی، ہمے کار ءُ کردار ءُ ہمے زمینداری ایں، ہمے مچ انت، ہمے زمین ایں، ایشی ویران کرتگاں۔ ایشان ءَ نوں ہمے دست بزاں گمشاں جوڑ کنگ ءَ نہ رسی۔ اور باقی ما نزوریں مردماں، غریبیں مردماں، او مہربانی بہ بی، او ہم کوشش بکنگ۔ واجہ، اے ہور اہتا، اللہ مہربانی بوتا، مارا نقصان داتا، مئے ہمے سولر بوتا، غریبی بوتا، شریکی شوانی کرتا، ما ہر سالے مارا ہزارے کپے رستا، ما شانا سولر کرتا، مئے سولر پروشتگاں، مارا اے گشاد نے، ما ہچ جوڑ کر نہ کناں۔ وزیرانا و دیمے مردمانی امیدواراں کہ مئے نقصانی، نقصان یعنی پورا بکناں، آنی وتی گشاد وتی المیا۔ ہور و گواتے وجہ مئے اسکول کپتگ، دیوال کپتگ، اندر ہم ڈنا نشتگاں، ڈنا وانگایاں، حالت خراب انگتا ہورے وجہ، ہورے امکان ہا۔ 20 سولر بوتگاں، گوات ہمشیں پروشتاں، اگہ شما مہربانی کنے، مسئلہ تو گورنمنٹ برای مساعدہ کنے، کمک کنے، گوتی باز مہربانی، مارا ہچ چیزے گنجائش نی۔ نہ منا زرے ہست، نہ منا دگہ اسٹیکر و دگہ مثلا گاڑی ہے، ہچ چیز نی۔ ما چڑ ناامید ہم، اللہ امید ہے، مثلا ہمیں گورنمنٹ ہے گا۔ اگر تو گورنمنٹ منا مساعدہ کنے گوں سولر مثلا گرے دے، تی باز مہربانی نبی ہو۔ عکس کشے اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔